بلوچستان ءَ ہورانی دومی اسپیل ءَ بازیں ضلع ءَ گیش اثرمند کتگ ءُ ترندیں ہورانی سبب ءَ ہار ءَ چہ اثرمندیں مردمانی جنجال دوسری کتگ اَنت۔ ہار ءِ سبب ءَ بلوچستان گوں ایدگہ دمگاں زمینی رابطہ سستگ۔ جعفر آباد، نصیر آباد، کوہلو، سبی ءُ صحبت پور سک باز اثرمند اَنت۔ کوہلو ءَ یار ءُ مددگار بیجگی کور ءَ دو مردم آپ ءَ برتگ۔ کوہلو ءَ برجاہیں ہوراں مہلوک گیش تاوان داتگ۔ کچیں لوگانی کپگ ءِ سبب ءَ مہلوک ءِ ڈن ءَ سر کپتگ۔ دگانی پرشگ ءِ سبب ءَ گوں ایدگہ دمگاں زمینی رابطہ سستگ، چریشی سبب ءَ مہلوک جنجالاں گیش بوتگ اَنت۔ کمکی کار ہم سست روی ءِ آماچ اَنت۔ تیوگیں ملک ءَ ترندیں ہورانی سبب ءَ جتائیں ویل ءَ 326 چک ءَ ہوار 903 مردم بیران بوتگ اَنت۔ درست ءَ گیش مردم بلوچستان ءَ بیران بوتگ ءُ بلوچستان ءَ 110 مردین، 55 زالبول، 65 چک ءَ ہوار ہور ءِ سبب ءَ جتائیں جتائیں ویل ءَ بیران بوتگ اَنت۔ بلوچستان ءَ ہورانی رد برجاہیں، اثرمندیں دمگانی جاور گیش نگیگ بوان اَنت۔ کراچی ءِ کورنگی کازوے ءِ آپ ءِ سطح برز بوگ ءِ سبب ءَ ٹریفک ءِ واستہ بند کنگ بوتگ۔ ٹریفک پولیس ءِ ردا ٹریفک گودام چورنگی ءَ داں جام صادق پل ءُ بلوچ پل ءَ برگ بوتگ۔ دومی نیمگ ءَ ریلوے ٹریک ءِ سرا ہور ءِ آپ جم بوگ ءِ سبب ءَ بازیں ریل گاڑیانی روگ ءُ آہگ معطل دارگ بوتگ۔ ڈیرہ غازی خان ءُ راجن پور ءَ ترندیں ہورانی سبب ءَ کوہی دمگ ءَ یک رندے پدا ہاری جاور ودی بوتگ اَنت۔ ڈیرہ غازی خان ءِ چاریں ضلعاں ایمرجنسی جنگ بوتگ۔ جماعت اسلامی امیر سراج الحق ءَ جعفر آباد ءِ ہار ءِ آماچیں دمگانی تر ءُ تاب کتگ۔ آئی ءَ ہار ءَ چہ اثرمندیں مردمانی واہ ءُ پریات گوش داشتگ اَنت۔ سراج الحق ءَ گوشتگ کہ جعفر آباد ءِ ہور ءَ تیوگیں بلوچستان ءَ آفت زدہ قرار دیگ بہ بیت۔ بلوچستان ءَ ہور ءُ ہارانی سبب ءَ مزنیں کساسے تباہی بوتگ۔ سداں مردم بیران ءُ ہزارانی کچ ءَ بے لوگ بوتگ اَنت۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ سیون ءِ ہار ءِ آماچیں دمگ ءَ سر بوتگ ءُ آئی ءَ گوں ہار ءَ چہ اثرمندیں دمگ ءِ مردماں گوں گند ءُ نند کتگ۔ مراد علی شاہ ءَ ضلعی انتظامیہ ءَ کڈنی داتگ کہ ہور ءُ ہار ءَ چہ اثرمندیں دمگانی ہمک وڑیں کمک کنگ بہ بیت۔ اثرمندیں مردم ایوک ءَ یلہ دیگ مہ باں ءُ آہاں ریلیف دیگ بہ بیت۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ ناشرکاری گرودار آمید گس ءَ درخواست جم داتگ۔ درخواست بابر اعوان ءُ علی بخاری ءِ نیمگ ءَ آمید گس ءَ جم دیگ بوتگ۔ ناشرکاری گرودار آمید گس ءَ کیس گوش دارگ بوتگ ءُ آمید گس ءَ فرمان داتگ کہ عمران خان وتی وکیلانی ہمراہی ءَ آمید گس ءَ پیش بہ بیت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ قطر ءِ تر ءُ تاب سوبمند بوتگ، پاکستان ءُ قطر ءَ وتی باندات ءِ روژناہ ءُ تچکیں ویژن تچک کتگ۔ دنیا ءَ گوں تیزی ءَ بدل بوہان ءُ دنیا ءِ واستہ بازیں موقع پچ بوتگ اَنت۔ دومی ملکانی نیام ءَ معاشی کمک باز ارزشت دار ءُ گوں قطر ءِ امیر بازیں بنگپانی سرا گپ ءُ تران بوتگ۔ پنجاب ءِ تہی کارانی وزیر ہاشم ڈوگر ءَ گوشتگ کہ شہباز گل جوڈیشل ریمانڈ ءَ پد اڈیالہ جیل راولپنڈی ءَ برگ بوتگ۔ دومی بندیگانی وڑ ءَ شہباز گل ہم شریں وڑے ءَ چار ءُ ٹپاس کنگ بیت۔ شہباز گل ءِ پیسلہ اول کہ لٹ ءُ کٹ کنگ بوتگ۔